او سلف کی او دیندار کس تیر شوی دے میمون ابن مہران یا مہران دے ملاو شو دے امام حسن بصری رحمه اللہ صلی اللہ علیہ وسلم تولی پی جنو اللہ والا پا امت کی دیر اوچت مقام ورکڑا دے دوی نصیحتونو تا گورا سنگ دے دا میمون دا اگر سر ملاو شو پا اگر بسر اگر ملاقات دا او دیر غٹ سڑے ہو نو دے ارمانو چیز ما دسر ملاقاتوش دا اگوی ملاقاتو نبا دیسی نو جیسی پالتو بو اگوی ملاقات کے با نصیحت پہ کوئی ہو بلد چی دے اسر ملاو شو دیر سخ خوشحالا و توی دے حسن بصری تا وی قد کنت احب لقاءک زما لوی ارمانو چیز تا سر ملاو شو و اللہ زما اگر ارمان پورکو فعظنی نو ما تنصیحتو کا امام حسن بصری رحمه اللہ او دی خبرو منک روایت ہو تو ہوئی تو اس تمہوی کہیں چلے اللہ دا خبرونا او دا اللہ دا نصیحت کولونا اوچت نصیحت بل نشتی یو آیت پا سورت الشعراء کے دے یا یو سو آیتون دی وعلا یو بل پسی دی لن لن آیتون دی خطا سورت کو کے دے دا نصیحت دا اللہ دا طرف میں دے بیا دا نصیحت امام حسن بصری دے کس تکڑے دے چاکا ارمان لرو دا سر دا ملاقات کولو اگر نصیحت دا دا اللہ وی أفرأيت إن متعناهم سنين ثم جاءهم ما كانوا يوعدون ما أغنى عنهم ما كانوا يمتعون ترجمة وارد أفرأيت إن متعناهم سنين أي پیغمبر کزی دی خلکو لا پا کلونو کلونو دا نعمتونو ورکم و پراخ دنیا ولا ورکم پراخ دنیا زمکا جیداد بچی خزی روغ صحت شهرت دبدبا رعب مال چی صدی پا ذهن کی رازی یادوی اللہوی که دازد دوی لورکم و دیسی نیچی میاش لیو رزی لیو سینین یو اگد زمانا تا دیسی بوای اسی لیو زادت پارا سل کارا دوسو دریسو زر کالا معمولی عمر دے زر کالا زر کالا سرد سر سرد دے نعمتونو یعنی اس کمی ہوتا نیشتی دی جون ارمان مسوک نکی ہر سرد اگواری جماع سرد ہر سی اکثر دا مند ہے بلکہ دا طول و خلق و مند تقریبا دی دا پارد ثم جاءہم ما کانو یعدون او بی آگا سرائشی چی دا دوی سرد لوز کڑے شئے مرک دیم لو شیل عذاب دنا فرمانو خلق دا پا قیامت دا پوری خبری دن نی دا مرگا قیامت دا خو منت پراتی دی کنی نی برات اللہ وی ما اغنا عنهم ما کانو یومتعون وس اللہ وی توازا دا پا کلونو چی دی پا دی نمتونو کل دو پروتو دا نمتونو بولا صفائی دور کی اللہ دا عذاب نبی بچنے کی قیامت کی بے عزت من نکی دے پا کلونو پا نعمتونو کے پروتو مجھے کرد اللہ نے لریو کنا نو دا دنیا چالا فائدہ نور کی گور دنیا تالا صرف پا یو حال کی فائدہ در کئی چی کلتا دا دنیا دا اللہ دا پار استعمال کی بے در کئی دا نصیحت چی کل دا نصیحت ختم کو کنا نو میمون رحمه اللہ و طبیبی داری کی بھی سلام واچو یا السلام علیکا ابا سعید لقد وعظت فأحسنت الموعظة بزلالة والسلام عليكم نصيحتي وكو ويسن عشنا نصيحتي راتي وكو ده نصيحت بزلولي كي زتا هر سوك چي دي زما دا غقوة ترسي وزما دا وازو ترسي أفرأيت إن متعناهم سنين ثم جاءهم ما كانوا يوعدون ما أغنى عنهم ما كانوا يمتعون سفايدة بدركي دا دنيا تالا استادا نسب استاد جیداد استاد حسن استاد زوانی ہی سوم تالا فائدہ ندر کئی چی سو پوری دی دین دا پارا نی استعمال کردی که دین دا پارا دی استعمال کردی بیا کو سید نو دویم خبر سشو اہم اللہ تا واپس کی دا دیسر زلون برابری کی اللہ قرآن کی ومی یعمل سوءا او یظلم نفسه ثم یستغفر اللہ یجید اللہ غفورا رحیم کچھا دا زان سر زیادے کردی گناہوں نے کردی او بیا واپشو اللہ تا نو اب مومی رب العالمین لرب خون کے مہربانا او اگر حدیث تا سو بار بار